افدم و حمودم و خوش من قالك جارا برادر لسر قناة منا يوتيوب كومنت كورت شروبا دنفسينين قالك سباس بو جبوا افجا آلية كي دن هن كورت شروبا ازدابش مجبركو يعني نا أخلاق تيدنا نا منطق تيدي نا زانبون تيدي تشكتنا دجونة تشير وقوتن وسخيف يعني قاشو برسفا مددن جرناجي يعني برسفا وانددن وكوان يعني خمناك از دبيجم هوشنگ ايني فيسكار ايلي كولينار ايرو شمبير تلبربه وهوشنگ اي كرد اي بهنتنج هري از ولوتكم يعني مروف يعني تحملها مروف قراقرتنا مروف حتى قناغكي هي جيويد اتيكيت وقراقرتن وافتحملها هاني ودد آلي وهستي مروفاتي هستي تاكا كسي خدد بيش جانش خبرس دكمي او والله اجي ابو تشي بوم 20 سال جي ابو تشي بوم جارنا ولوز حالي وان برادر دبینم رخنه کجو پککی رتین چوا دخوازن بهانه جوان رخنه هاني رو ببینن جوان سوجي هاني رو ببینن سوجي يعني آپککی نه شاشتیه نه تشتکی ولو کماسیه کی دورا هانیه نه کماسیه کی تاک کسی سوجي کی کو برپرسیاریا آپو تیدهیه برپرسیاریا پککی وکی ریخستن تیدهیه و برپرسیاریا اندامین سرکردهیا پککی وکی ریوبری دوان سوجی هان دهیه اف سوجی هان پککی نتنی مروی رخنه بکه يعني جريك مروي دار زينة محكمة بك شعابو بقرو ودركف سوجن لدرجي مروفاتية سوجن لدجي كردايتية سوجن لدجي ديروكي قلق سوجهن إجا جارنا ودما از راخنا دكم ودنرخينم لغوري برسفه كجمر تانية واز شخورد برسمية واب ابوشي دقوهي قادن اف لكورن اف يعني علاقة وان بدمو دوران تنا قينا خوينن قينا بينن اف شو مسألة والله دماغو از ابوشي بوم 20 سال زيادتر مدخواند يعني نمت تشتي تاني تشتي بككي دخون درواي بككي جي مدخواند رخنيل بككي جي دهات داين مدخواند برسف دو برسفا ما نوكي سرتي ودوغماتيزم وحشكيا كونها برادري ما يابوشي تيدن وجا برادري ما يابوشي ايه هدي خوش كجارنا ولو بشيوية كي سخته بناظن سخته يعني برسفه ددن يعني او جسارت او ويركي تني روبروش بركو از وناز دكم اوي كودنافا لفو تفقرا نفساندني يعني جنفشي مو اي بريمة جي قري وان جي قراسي وان حتى يعني كسي نورمال جي اس وناز دكم يعني يكوري برسفام بده بأشكره وبالرو بنافي خوا بقلافتي خوا بكسايتي خوا ازي دفتر او يدرخين مدين بسر ماسي وزيوي يعني ازيوي تعذيبكم يجبركو ام هفدو ناز دكن اولو ناكن دشن مثلا وي بناغا كي سخته دبن وي برسي خمناك يك جوان كسي هان يعني از يجبركو مجارة برسيفي زي بدم مبريجي برسفا فانش دي هان دايه برادرك يجمر دبيجوكو يعني دبيجي كو يعني از ارجومنت نادم يعني جي از بلغيا نشان نادم كال كيجان دفري ابو ريشي شيخ سعيد كري كال كيجان دفري ابو بسني كماليزمي داي برادري هيجا ككي بدر خان از بناوي دي سخته يعني بتربع خمناك
نسوجي نزانيا تن نسوجي منه هر شخور بچکی بخوین وگر ارشیفا پککی دا خویانی آپو پرتوکین آپو گلک جارا مگوتیه دعوه اورفا ده سالا 10,001 ده دعوه اورفا ده وکی بلگل پیش بری محکمه دادگه آپو پس نی قوناغا دا مزراندنا کومارا ترک دایه وحتى PKK دبيني وكي شوباجوي وي قوناغا هاني براتيا قلان وديمقراسي يعني ديمقراطيزة كرنا تركيا كل سردستي مصطفى كمال اتاتورك هاتي بنجهي وي هيمي وين سركة هاتي دامزراندن لبلغيا محكمة ده پاراستنا خو پارازنامه خو ساولمه خو اورفا دعوه اورفا اپو وانتشتيهان اشكره ولو شعبي خد شعبي قالي كرد واشكره دبيش هي هاي تجي تنا نسوجي من بريم هرواب زماني تركيجي هي بعربيشي هي هرش خربخوين ليفجر جبركو بلقى تركيجي اني بلقى بعربيشي اني وقلت ايميل اخويا الراستي بشرفت سختجي بشينه از اشتر بشينم تو راستيجي بشينه از اشتر بشينم بخواز نيجمر نبيج بي بختيا نكد نبيج والله بي بلقى هات تداخذ بريمه د آخافتني آپو د يعني هفديتني بي بباريزري بي د بيجي مبريجي مبروج وبمه وبالصال ما يعني ديكومنت كر بلقى كر يعني ورقرا ويا عربيجي هي د بيجي شاشتيكي هي دنافا قالي كرد ودنافا قالي ترك ده قالي ترك موك دجمني قالي ترك دبينه وقاتلي بابكا وشيرمجا وقالي كرجي اتاتورك دبينه دجمني قالي كرد افنا راست نا اتاتورك دجمني قالي كرد وناز دجمني قالي تركم ابو هلانا دجمني قالي ترك افي حقيويتين هي برا باخ قدام هات لسر فروق هنا نقياش بو تركيا بزمان تركي اشكره جامير دي بيجي اشتركا حزدكم اتخوازم خدمتا تركي بكم بيركا الدايكا عمل تركي ودخوازه هوداني يعني آلي كاري وخدمتا دو اشكره بزمان دمال جاوي خو فكر زماني وقت بالبل فيها نهانك دبيجي نلسر الشيخ ابو شما نلسر الشيخ دبيجي هات بيراوي کو دایکاوی ترکه و هاد بیراوی کو تخوازه خدمتا اگر درفت هبه اگر فرسنت هبه از دکارم خدمتا دولتا ترکی بکم نزان همو هاتن هشیوی و دبیجنا آپونا سر شیخ بو نزانم بنچ کری بو نزانم يعني بهانه این ببیرنگه هنه نه آپول سر شیخ بو بريجي سر شيخ بو نهاجي سر شيخ يعني حمود اشتيكو از دا آخذم درباري رخنين آبو پسنين كماليزمي از ببلغة دا آخذم بريمه ت بلغة تتنا نسو جيمنه تناش ناخوينه نسو جيمنه تناش ناغر يعني جي تتزانه وتناش ناغر خبينا ايشينه وتدبيجو والله بيبنقه دا آخذ ونظام از بيبنقهم سروكي تبيبنقه سروکی ته وگر پرتوکی وی ایکو جو امرالی درکتنه ساول میوی اگر ته جیدرک دوان پرتوکی هان دید او همو انفرماسیون بحثا جو آشو باش دا آخره جو استرونوم جو دیروک جو جواک ناسی جو فیلسوفی جو نزانم چو انفرماسیون هذا همو دشتا دا دخینه بید پرتوکی وی دی جیدرک هبه هر لیسته جیدر وکی لیکولینره کی نورمال لیکولینره کی جریزه دما لیکولینره کی پرتوکه کیان لیکولینه خو بلاف دکه لیسته یا چافکانی و جدرا داتی انفرماسیون خو به بلگه دکه ریبازا لیکولینا اوه هر بنه سروکیته ویدشتی هان کریه بشترو ور بحثا خلقی بی سروکیته بی بنگه دا آخبه سروکیته بی بنگه پس نه کمالیزم دیده سروکیته بی بنگه پس نه قوناغا دا مزراندنا کومارا تركيت ودبيجي فقر دعوة أورفا كي بدرخان كي هجا فقر دعوة أورفا تيدا أشكرا آبو بزمانكي أهولو دريش
نش تفديدك نش مفديدك نش الشيخ سعيد فديدك دبيجي سرهلدانين كردا اي وي دما هاني اللي هم بري كوماري هنا كومار نوبو جمهورية نوبو نتجي خود ابو gerek şans û fırsatê bidana Mustafa Kemal Atatürk ji bo ku karibe sozê xwe pêk bîne. Sozê berî damezrandina Komarê Kemal Atatürk hin soz dabû eşîrê Kurda kesayetiyên Kurda apû di wê daxuyaniya xwe de di wê paraznameya xwe de di wê belgeya hanê de dibêje Kemal Atatürk semîmî bû û ciddî bû lê sûcê Kurda bû. Serhildan çêbûn û Kemal Atatürk mecbûr ma ji bo Komarê biparêze bi sertî bi hişkî bi xwînrijî nêzîkî vê yanî serhildanên Kurda bû ev apû bi vî rengî bihaneya bîyî di mehkemê de bîyî parêzerê Mustafa Kemal Atatürk di qunaxa 1922 23 24 25 û heya 38 apû bîyî abûqat parêzer ê Mustafa Kemal Atatürk û qaşo ku dawaya Urfayê Abdallah Öcalan xwe têde diparêze xwe naparêze Kemalizmê diparêze Komara Tirk diparêze û serhildanên Kurda û saziyên Kurda reş dike û bihaneya ji Kemal Atatürk re peyda dike her bixwîn piştî werçin birayekê xwe û were wilo bi ilmî bi zanistî bi mejîkî vekirî rexne bik û bersivame bik. Baş e ev jî çû. Çi dibêje ev biraderê hêja yanî dibêje wela ez polîtîkeya PKK naecibînim wekî we de me kir vîdeo jî komenta wî kurte şîroveya wî çima ya bo tu xêr bi polîtîkeya PKK te naecibîn dibêje biratiya gelan tiştî herî dawî ye. Mero tê difikire ewil gerek merek tola xwe helîne tolhildanê yanî helîne mêrê kulo tolhildêr û ez behsa kî dikim ez behsa vê xwediyê kurte şîroveyê de were bi navê xwe ê heqîqî ê rastî bi kesayetiya xwe rexne li PKK û li apû bike û li biratiya gelan bi vî mentiqê hanê were eger tu zilam û tu mêr û tu ji pişta bavê xwe yî kerem ki bi vî rengî hanê xem nake ez bêjî ji te qebûl dikim eşkere bêj eşkere derkevû û rexneyekî pir sivikê yanî ne rexneyî eslan ne rexneyî yanî polîtîkeya PKK neecibîne di vê mesela hanê de di mesela biratiya gelan de pir şoreşger e pir niştimanperwer e neteweperest e mêrik ne neteweperwer neteweperest e biratiya gelan naecibîn de fermo eşkere bersiva PKK bit bi navê xwe yê rastî bi kesayetiya xwe ya rastî ji bo ku merov zilama nas bike. Baş e ev jî çû xem nake ev jî derewekî yanî polîtîkeya PKK neecibîn û lê li aliyê din re û ji min re biçû PKK biparêze. Çi dibêje evî camêrê hanê divê yekhane yanî çend xal nivisandiye wedît yekhane hêza li Kurdistanê dagirkeran dikuje PKK'yê nerast ev nerast û ev derewekî mezin e li ser PKK çima ji ber ku PKK ji salên heşteyî de piştî Xweynî hat serdesthilatdariyê heştê wî yek têkiliyên PKK bi Xweynî re çêbû ev û heta roja îro berdewam û ev di erşîfa PKK jî diheyî û gelek kesên ku dev ji PKK berdan behsa vê mesela hanê kirine û gelek kesên apû xwe di pirtûkê xwe di behsa vê mesela hanê kir têkiliyên bi Îranê dema li Şamê bû mapesên dida mapesên Xweynî û Komara Islamî û şoreşa Islamî dida mapesên dida û ne tenê wilo ji ber navê xwe kirbû Elî û navê jina xwe kirbû Fatma û navê birayê xwe kirbû Hesen Husên ez behsa rehmetiyê Osman Öcalan dikim û wilo di nava yanî fikrê şîî û fikrê Elewî û polîtîkeya şîî û Elewî pir qaşo yanî çûbû kûr çûbû qaşo mêrik çepgir û guhna divan meselê lê pir taifî
تفدقريا آبود قناغا صالين حشتي وصالين نوتيت بربسني علي داو قالك يعني بدوي واري هاني ده خمناك تيكليين PKK بريجيما إيراني ده حتى روجا إيرو جارنا تيكلي خراد بون أفراسته جارنا شروع بچونجي چيد بو أفراسته قالك جارا رژیما ایرانی کادروی PKK دار دکر افراسته لی PKK تیکلیه خب رژیما ایرانی را قط نکری تجاری قط نکری اف چو باش مبریشی گوتی و ببلگه برای هجا که بدر خان ده مها یکی 1908 هنا آبو للشامي بو دروجنامه الحياة بزمان عربي آبو دبيجي تيكلية مبرجي مع صدام حسين رحية 1908 آبو مها أكتوبر الشامي دركت بي جوج الشامي دركت بشش بحفت مها بحشت مها بنه مها دوي قناغة هاني دي يعني هنا للشامي بو آبو الخوام كرهات كو تيكلية وي بصدام حسين رحية دو خوازن فان تيكلية نهان خورت بكن بيش بخن لي رجيم صدام حسين قبول ناك اف كي دبيجي آبو جكير دبيجي جروجنامه على الحياة دبيجي اف جي بلغيكي كو تا وشروبيا تا درو دردخينه كنا تيكليين آبو بالرجيم داگر كر اي كردستاني رهي رجيم ايراني ورجيم صدام حسين وتي يعني حمو كزانه شو قيسه ناكو كيدنا برا رجيم ايراني ورجيم صدام حسين جي حبو ليجمر نبيج آبو نك ملايكتي انا تجمر بج اي بدكجي رجي تيكليه بشاي ايراني رهبو بدكجي تيكليه بخميني رهبو اري كسك انكار ابي مثلا هاني ناك بس لو خم قربي ندما جوجي لتطنق بب تبيج والله بك ملايكه اللي دما اشتر ببلغيا بينم كنا انا ملايكته يجي تجمر بيجي ايه اري خلك يجي ولوبون جمر PKK خوا نك ملايكت نك ولات باريس نك شورشگر نبيجي والله يكانه داگر کران دکوجه لکردستان PKK نراست بری من نراست اوجی چو آبو 20 سالا الجم حافظت ما 20 سالا جه 1907 ونهاده هابينا حفتي ونها حيا اكتوبر ده نهي اكتوبر 1908 19 سال 20 سال آبو ده حنبيزا رجيم بحث ده ما رژیم حافظت ما رژیم حافظت رژیم بحث کینه اوجی جگنی ترین پیشترین قریشترین رژیم داگر کرین کردستانی رژیم کی دیکتاتور فاشست و طائفی آبو ما پسندایی ما خوزیاش مالا خودیر بزمان عربی زانیبا بزمان ترکی نه عربی نبته ما نه ده 1908 دروجنامه سرخبون وگر به PKK و روجنامه PKK و آبو چوا پسنی حافظه سددن وگر روجنامه سرخبون حجمارا حزیرانا 10,000 به PKK چوا سرساغی جمال باتا اسد و رژیم بعث و رژیم سوری ردشینه لسر مرن و گبربونا حافظه سد وگر حتی روجا ایرو PKK دیسا لقل رژیم سوریه قلب ماسي قل سر ماسي جارنا تكلي خرادبن اللي PKK ديك جاري يعني تكلي خو جي رژیم سوري قتنا كلي اف سي رژیم داگر كر اي كردستاني PKK تكلي PKK بوان رهبو بتكلين كور واستراتيجي وبو آلاف وقت خدمت افغان رژیمی يعني اگر ارجنتين جي داگر كري كردستاني بانه PKK بچونه تكلي خو پیر چه بکرنا اگر برازیلیا چی داگر کری کردستانی وانه PKK بچونتی کی جان ولات PKK دولت کی نهشتیه ونه چی تکلی اقریش استخباراتي بوار دانانیه تجمر بیش سیاست پولیتیکایی ایریکا فیدا کردات ایده چبو فیدا PKK ده هبو بس فیدا کردا کاشخور لحاله کردا بنر که دشوی جوی وان يعني
PKK بو خلامê Ermenistanê, bû xulamê Yunanistanê, bû xulamê Rûsa, bû xulamê Amerîkîya Amerîka. Yani dibêje ez çepgirim û kapîtalîzma modernîte û têkilî û danûstandin bi Amerîka çê dike. Heqeqeya te. Tu ji min re dibêje na yekane partiya ku li Kurdistanê dagirkera dikuje PKK'yê. Vir Türk jî ne û. Yani Tirka heta ku yekî ji leşkerê Tirka dikuşt, deha Kurda dikuşt. PKK ev mal bû. PKK berî ku berê xwe bide dewleta Tirk, ardêşa Tirk, yani tevgerên siyasî yên Bakurê Kurdistanê qir kir. Nema tiştek di wan de nehişt. Halê wan ne ti hal bû, rezê wan ne ti rez bû, te reza PKK jî hat lêxist. Ma qey tu nizan, ma ne tu dizanî, ma ne tu lawê herêmê yî. Kekê Bedirxan, ma ne tu kurê herêmê û tu dizanî PKK çi anî serê xelkê. Îja tijmir hatiye, tijmir dibêje yekane û nizan çi. Hûdapar xayîn e. Ev birader dibêje. Êrêya boçî xıyaneta Hûdapar kiriye. Me gelek cara rexne li Hûdapar kiriye û me yani bes yek were ana ez rexne li PKK dikim. Ez nabêjim PKK xayîn e. Ez vî hukmê hanê ji temaşevanan re dihêrim. Ji guhdara û ji xwendevanan re dihêrim. Ez dibêjim argumenta, belgeya, delîla, nerîn, hemû tişt ez top dikim datînim ber temaşevan û ji ew hukm bike. Ew bêje xayîn e, kêfa xwe yê, nexayîn e, bi kêfa xwe yê. Ez li min wekî lêkolîner ez van tişta bînim pêşberî xelkê. Tu bi çi heqî ya tu dibêje Hûdapar xayîn e? Hûdapar çend kes ji malbata te kuştiye? Hala wer vê derê. Wer vê derî wer cem e. Hûdapar çend kes ji malbata te kuştiye? Eger kesên ji malbata te hatibû kuştin ser destê Hûdapar, çima tu dewwe û mehkeme li hemberî wan venagir. Hûdapar xayîn e. Çi kiriye Hûdapar xayîn e? Bi qasî ku Hûdapar sed, di sed, sêsed, çarsed yani kes kuştibe. Hezar kes kuştî. Baş e? Ne ku ez hejmara insana kêm dikim. Ciyê rexneyê, ciyê nizanim şermezarkirinê. PKK li gorî Apoyê te dibêje. Li gorî daxuyaniya Apo havîna 2008 Apo dibêje 14,000 kes di nava PKK hatine tasfiye kirin. Ji havîna 2008 vir di bê hesab. Ne tê de, ne di nav hesab de. Lê duê qunaxa hanê de 14,000 kes bi devê Apo. Bi devê Apo, Apo ji Kurdan re nabêje. Apo ji Zekeriya Oz re dibêje bere were bi min re biaxive ez deftera jêr vekim. Wekî îtirafçî. Bi mentiqê îtirafçiya behsa Ergenekon û PKK dike. Îja dike sûcekî, dixe sûcê Selîm Çirûkaya, Seîd Çirûkaya, Şemdîn Sakik û van kesên ku berê li dora Apo bûn. Selîm Çirûkaya Apo jê dixwest ku herî pirtûka li ser wî binivîsîne. Selîm Çirûkaya çû pirtûkên ayetên Apo nivisan. Saeta wî xweş. Xwedê emrê wî dirêj kir. Eger Selîm Çirûkaya nebûna, ew pirtûk jî tunebû. Ew înformasyonê ser Apo jî me nedixwend. Wê gelê Kurd nezanîba. Baş bû mala wî ava li hemberî tehdîdê PKK 10 sala veşartî me. 10 sala. Ev Selîm Çirûkaya ku Apo ji İmranî dev davêje ye. Dev davêje Selîm Çirûkaya. Dixwest Selîm Çirûkaya ji holê rabe. Apo tiştê qirêja didirê PKK de û têkiliyên Ergenekonê û jî tem û dewleta Kur û tiştê bi vî rengî hane dixwest têxe stûhê çend kesên ku ji nav PKK derketine. Îja tê ji min re Hûdapar xayîn e. Êrî kuro çi xayîntî? Çi xayîntî kiriye? Dibe Kurdistan tin ne, dibe gelê Kurd tin ne, pesnê Kemalîzmê dide, pesnê Mustafa Kemal Atatürk dide, êrî jî Şêx Seîd dike, êrî jî Seîd Reza kiriye. Hûdapar çi kiriye? Çi kiriye ji dîroka Kurda? İslam yani muhafazakar in, ji ola xwe hez dikin, ji ez yani qenaeta wan heyî, baweriya wan heyî, eqîdeya wan heyî. Her kes û eqîdeya xwe. Her kes û qenaeta xwe, her kes û îdeolojiya xwe. Çawa te Apoçî, te Xapoçî ev jî evalê Hûdapar in.
تا چه جوانه تولو توان دك خاين چه دبيجه دبي قافاش بو فلسطيني دا كاتن قادا روجافاش جبير كرن تقوچه براي بدر خان على دنگي خوهل از دنگي تبي بيزم جبو فلسطيني ده حشتي وددواده پککیا پققیا تا ده خورتين كردا خص بن آخا صار جبو خاطر فلسطيني لنبري إسرائيلية شردكر ده حشتي وددواد بري كو في شكل لنبري دولة ترك بالتقين لنبري إسرائيل وجبو بارستنا فلسطيني أكر فقر لديروكا بككي وارشيفا بككي بري من نسوجي من نزانيا تو غشيمتيا تا نزانيا تو تنزان ارشيفا بككي فقر سرخبون صالن حشتي وددو حشتي وسسي حشتي وشار حشتي وبين تي باش فلسطيني تيد ببينه تي باح تي برپرسين فلسطيني نوچه شروع و پشتگیری داخویانی پر اي فلسطيني تيدندري سرخبون تشمرتي بحثا هودا باردك وتجوان دك عيب از پشتگیریا گلی فلسطینی دکم از هوشنگ گوسه از چوم فلسطینی مدیتی از پشتگیریا گلی فلسطینی دکم نه عیب نه شرمه هودا پار تشتکی باش کریه پشتگیریا گلی فلسطینی دکه باشه راسته گرک پشتگیریا قامش لو بک از ویابتره گرک پشتگیریا عفرینه بک گرک رخنه الدولتا ترکش بک هودا پار گرک دوی واری هانه ده گرک زلال بک گرک وی جلکا هانه جي بن بككي ترخين رخنا جبو يعني جعالية إنساني جعالية مروفاتي يعني بجد ناس نامية كرد آهودا باري چواتي خويا كرن نتني كردين باكر كردين روجاواجي كردين روجلات كردين باشوري كردستاني مظلومية و مغدورية آوان كردين هانجي گرك هودا با بپاريزه و پشت كربه شوات يعني حديث بيخنبر هنا دبيجن الأقربون أولى بالمعروف بنجيه بكن لكسي نزيكي مروف يعني هجاي في قنجية هاني بيترج كسين دور بكسين دور جير مربك بس عول دبي مربش قريا كردي خوابك اف دنجي دبي بش هودا بار دبي الفي مسألة هاني برچاو در باس بك رينا دن بككي في مسألة هاني كو والله هودا بار تاني بحثا فلسطينية تو كرداج بيكرين نا بحثا فلسطينية يمكن بحثا كرداج يمكن بلكي كربن از نزانم بلكي هودا بار بحثا عفرينية كربه بحثا روجاوا كربه لي هودا بار جيد زانه وجيد زانه متجيد زانه كروجاوا حمود بن داگر كريا بككي دي دبن ظلم و زورا بككي دي روجاوا بتبعي هودا بار وهر بحثا روجاوا بك كو بككي لباكر هودا پار دکوژن و جهودا پار دخوازه که وره پاراستنا روجاوا بک نه از بهانه از بجم لی روشکی ببیرنگی هانه جی هی هودا پار دبی جدا بک دنابرا پککی رژیما پککی سیستما پککی درویم پککی و گری کردی ربنی بندستی پککی هودا پار دبی مسئله هانه دبی زلال بک دبینه حال کردال با کره کردستان دبن دستي بككي دي كتي چروشه دحقاتي وي جي خرابتر جي بيستر جي نباشتر لروجاباي كردستانشي هي دبي هودا بار في مسألة هاني نازلك لي هودا بار خاين جبرچه خاين يا ابو باجمر بحثا فلسطيني دك اگر هودا بار جبو مسألة فلسطيني خاين به اشي خاين اگر هودا بار جبو مسألة فلسطيني خاين بككي جحشتي ودواد خاينها ناخ دوی واری شخورتش دکیدن بهانه اکیدن ارگومنت اکیدن لسر هودا پاره باخب چیروک فلسطین نین میدانه جبر كنت تكفر لدوي قول بوز قول شعبي قول سري خدخه كي بدر خان افجيشو خاله كيدن جيت بيجي دبي چك دانين شبركم مقرق جارا بحصاب بقى كي چك يخدينه بمدما في قوتنا هاني مبيس كنبي هات كني كي بدر خان هات كني كي بدر خان نايك كوچو خورتي كرداتي كشتن جبو نتويا ديمقراطيك وكومارا ديمقراطيك وبراتيا قلان كو قاشو شي حزناك دسبيكا كرتا شروع بيا ويدي كني بناي
و خورت و کچی ما ورن کشتن دبن چکاده جبوان آرمانجی هن کنیوی به گوتنین داخوازن هوشنگ او سیتی کج پککیر دبیجه چکاده ورجن بری خور هر لدیروکا تفگرین رزگاریان اتوی همو ای کردا ای عربا ای تو کرد خوا ای امریکا لاتینی ای فلسطین تو کرد خوازه انگولا کوبا سریلانکا کیجان دورین دنیای دکیجان قنواغین دیروکی ده اگر تا تفگرکی وکی پککی و داخوازن پککی جواکا اکولوژی و نتوا دموکراتیک و کمارا دموکراتیک و براتیا گلان وان ارمان جنهان جمان حبه و پیوستی براکرنا چکان و شر چکداری و چکدار کرنی دیتی به از بیجمولا پککه عادت وای و بریوی خلق به ویرنگی هانی راهشتنم بریم پککه دما راهش چکا دگو کرد و کردستان و یکیتیا کردستان که سربخه و آزاد قی نه بیرته هرکه نه بیرته هیزین رزگاریا کردستانی کو پشتیوی بو آرگه که ارتش رزگاریا گلی کردستانی حیاوی قناقی جی آرماجن پککه ده هشتی و ششاد بو هرکه بو آرگه که آرمانجن پککه کردستان کی سربخه و آزاد دو اولو سالون بشی مقبوله ام رازینه و چاوی یعنی قاشو باکوری کردستان رزگار بکو و بری خو بده پرچیدن ببیرنگی هانی ما پیشگیری پککی کر چه علاقه ما پککی هی بریم یعنی پککی درسی می رزگار بکر رزگار نکه چه علاقه ما هی مدگوت کو درسی می آمده و مردین و مدیاده رزگار بکه و بری خو بده قامش لو عفرینی و کوبانی و ده پشتگیریا تفگرها رزگاریه باشور کردستانی لروشلاتی کردستانی بکه ابوش بر وی ما پشتگیریا پککی دا ما چی محی دناوا پککی ام حمول سر پشتی قلابتن و جمر نهاد بجه کمالیزم باشه و کمارا دموکراتیک و نتوه دموکراتیک و قوزر قطع دموکراتیک باشه او ارمان جن پککی وجدانی تا مجی اگر وجدان هبه مجی تا اخلاقی تا ولاد پاریزیاته او ارمان جن پککی کراده هیجیه ارمان جن تفگره کی رزگاریان تویه آرمان کسایتی ناسنامه تفگران رزگاریا نتوی د دنیای د دیرو کی وان آرمان جنهانه چه دشه بین هفدو او آرمان جو داخوازن پککی اینها علاقه اوی بشری چکداری چه هیه علاقه او آرمان جن کومله جواکا سویل آرمان جن پارتیه کی سیاسی کو علاقه اوی بشر تنه چکداری تنه بجشمر نبیج والله از کنیام کنیته بره بتربی کنیته بره یعنی وی چکاهانه کو بیه بارگرانی لسر دوزا گلی کرد لحموده بره نما بهانم نما صدمین پککی کو دید کو پیویستی و گرینگ رایج چکان نما هجمر بین بهانه بین ورجمر نبیش والله دما موی گوتنه بیست از کنیم یا کنیته بره بتبی کنی مب کسی وکیته کو تدگوه گیده تدکرده کو حتی نهات نزانه دنیا بکده ده چوب دنیا بکده ده پککی گلو تفگره کی رزگاریا نتوی یا نا آرمان جن پککی آرمان جن رزگاریا نتوی یا نا چکین پککی چکین تفگره رزگاریا نتوی یا نا تنزانه یا بریمه تنزانه برای اجا اب نزانی بارگرانی یعنی عقل کم مجیه کم بارزی دی کاجاشتر چی بکن اجا چی دبیجه گلو پککی چک دینه ماوی یعنی نتویا کردوی زندی بهشتن کاچیش بیار بیشم از چیش در بیشم یعنی از چا برسیوایی بدم بریمه که بدرخان ایکو نپش ناوی بدرخان تا خو بشارت دیه اگر چکیم پککی تکرب کرد ایم چکی پککی منه کری کرد
کالی من دماج سرخطی هات بن خطی بری زیدتری 100 سالی شال و شابکیوی و کم و کروزی وی لسری وی بو نه چکی پککی بو زمان کردی کو کت ناف دوی ما مش دایکا خواستن دایکا ما نه بخیره چکی پککی زمان کردی دوی وی دلویا دیامه و داپیرامه ام بری پککی کرد بون و پشتی پککی جی امی بمینن کرد نه بخیره چکی پککی نه تویا کرد مایی سرپیا دما شيخ سعيد رابو دما سرهلدانا شيخ سعيد وبري شيخ سعيد تي انا جمر بيجو والله نتشكي بكي بانا ملاي جزيري ديوانا خو ند نفسان نتشكي بكي بانا فقه تيران ديوان وهالبست وشعري خو ند نفسان نتشكي بكي بانا شكو مل احمد خاني مموزيني د نفسان تشكي بكي بو قنجيه بكي وتشكي بكي بو قولوا عيب شور عيب انا ابوش خور فرك بك دروكي بك بيج قال كرد مريب ومي زنديكر ومنظام شكر جي فلان فلان شخور دروا بك اري برش خور حياه سبي دروا بك انا وجي ورن دروي بككي دوباره بكن وبجون اي عيب وجاتو جمر بيجي نتويا كرد بيچكي نتويا كرد بري چكي بككي هبو بريم هر فقر ج رحمتيه فايق بجاق فدي بك ج رحمتيه موسى عنتر فدي بك موسى عنتر دما بشي جاقرخين شرم بك فدي بكن دما جاقرخين هلبستو شعر بزماني كردي دنفسان آبو دو كردبو چكي بكي الكي دريبو ياو عيبي ياو ويرابن بيجن اگر نه چكي بكي قاشو يعني مسوغري هبونا قالي كرد چكي بكي شخور لفي عقلية هاني لفي منطقي هاني لفي مجية هاني بنرن ياو قالي كرد نتويا كرد نه پککی دین آلیک چکی پککی دین آلیک گلی کرد و نتویا کرد جی پدکی و چکین پدکی جی مستره جی ینکی و چکین ینکی جی مستره جی جلال طالبانی و مسعود برزانی مستره کوانا اف هر دو کسی هانه مسعود برزانی و جلال طالبانی چیا دیتنه چک دیتنه شر دیتنه بمبا دیتنه آپویتا چه دیتی آپویتا آپویتش هفته و نهاد هاتی جمر حبیزا رژیما حافظه ست مایه حتی بری حافظه ست بمره بسالونی دکی بسالا شامه درکتی هاتی و جمر ولی کچک و نزانم حسن اطیلا اور وی پیشوازی کرنه و پیر دا آخون آپویتا چی دیتی از چو قیصر رخنل مسعود برزانی بکم لجلال طالبانی بکم لقاسم لو بکم لنينوكا هريك جوان بحزار آبويتي بحزار كسين وكي آبويتي عيب عيب وورج مر قالي كرد بكن مري وهبونا قالي كرد ونتويا كرد وزنديب اگر بكيكي تشكي خداينا وزنديب وخوشتربه وباشتربه وجيان بي بكيكي قلقي خوش ابا از حوالی پککی و مشتر بید بیش بی پککی جیان گلکی خوشه گلکی آزاده گلکی بچیج و بطعمه يعني اشتد بيجم حبونا پککی سر حساب رومتا کسین کو پککی باوره سر حساب اراده و وین و کسایت یا کسین کو هینا دا آخرا پککی دن کرش موان دا دستی پککی دی تناسکر برای بدر خان يعني جيان بي سروك دبي وخوشتر دبي بي سروك خابو يعني از چشتر بيجم انا زانم چوا پسني جيانا درواي پككي اشتر بدم جبو قروش كي جوجا تجي بچكي يولو بجربين رخنال پككي بك ولا درواي پككي شخور بچكي يولو اكسجين نفس ماکی نو نرینکی نو فکرکی نو رامانکی نو شورجیانکی نو درفتکی نو لدروای زندان و آخرا کو پککه جه حواله خو جه آلیگری خوره آوا کریه اف دوگماتیزما گنی اف دوگماتیزما کفکی عفنکی کو وی مجیه هانه خستی سریوه جه درکفن بشکینن اگر وندو خوازن
ji dewleta Tirk rizgar bibin, ji kemalîzmê rizgar bibin, berî her tiştî yekemîn gav di vê şopa hanê de ku hûn ji PKK dûr bikevin, ku hûn ji qeyd û bendên PKK rizgar bibin. Te nas kir birayê hêja, tu bixwazî bersiva min bide carekî din û ji xwe re bikene. Ne, ez piçek ji min re her xwe biwestîn û bi belgeya we bersiva min bide. Ne ji min re gotin motnê wilo şû başî wek apoya xwe û gotinên wilo ez bi belgeh diaxivim. Tu û apoyê te bê bingeh û bê belgeh diaxivin. Kurdar reş dikin bê belgeh û bingeh, Kemalizmê Mustafa Kemal Atatürk spî dikin, dîsa bê bingeh û bê belgeh. Ev qey me ji hev fêm kir. Heta demekî din, mijarekî din li nava xêr û xweşiyê de